اے ݙیکھ گھنو سئیں، سردی دی اڄ کل اے کیفیت ہے۔ اے ݙیکھو، اے پالا ہے نا جیڑھا، اے ڄایا لاتھے۔ اساں تے پالا ہی سݙیندے ہیں۔ اے ݙیکھو، کجھ ݙینہوار تے اتنا سردی ہئی تے اے جیڑھے اے پتے ٻوٹے جیڑھے نا، اے وی ایویں برف بݨے پئے ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ دوستو، سویر سویر اڄ سویل دا سلام قبول کرو، جیکوں سویل آکھ سڳدے ہیں۔ اڄ ہے سویر، یکم میں آہدا 10 وڄے، 11 وڄے، دوستو، السلام علیکم، سویل دا سلام، سویل دا سلام اے ہے۔ اے ݙیکھ گھنو، اے سجھ ہے تاں ذرا، سجھ کݙے ڳئے؟ سجھ، ہاں، اے سجھ پیا نکلدے اتھاں۔ ٹھیک ہے، تاں اے ہے سویل۔ تے باقی اڄ گڈ مارننگ تھی ڳیا تمام دوستاں کوں، میرے ݙیکھݨ والے دوست جتھاں وی ہن، دیس پردیس دے وچ، پاکستان دے وچ ہن، پاکستان توں ٻاہر ہن، تے انہیں تمام دوستاں کوں سلام جیڑھے میرے یوٹیوب چینل دے اتے آئے پئے ہوندن اور جیڑھے فیس بک پیج دے اتے میرے دوست آئے پئے ہوندن، تے میں انہیں سارے دا ناں نہیں گھن سڳدا کیونکہ میرے کیتے تمام دوست جیڑھے نا قابل احترام ہن۔ جیڑھے دوست وی ہن، جیڑھے ہک میرے یوٹیوب تے ویڈیو کوں لائک کریندن، میرے یوٹیوب ویڈیو تے جیڑھے دوست وی کمنٹ کریندن، میکوں انہیں سارے دا پتہ ہے۔ تے میں انہیں دا سارے دا فرداً فرداً ناں نہیں گھن سڳدا، تاکہ کوئی اگر دوست ول رہ ڳیا تو پچھے اوندی دل آزاری تھی ویسی، ݙیکھ یار، ݙیکھ میرا ناں نہیں سی گھدا۔ باقی تمام دوست میرے کیتے قابل احترام ہن، میرا سرمایہ ہن۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ فیس بک پیج تے میرے نال ہیوے، یوٹیوب چینل تے میرے نال ہیوے، جیڑھے دوست وی ہیوے، وسیب دے ہیوے یا وسیب توں ٻاہر ہیوے، پاکستان وچ ہیوے یا پاکستان توں ٻاہر ہیوے، تمام دوستاں کوں سویل دا سلام۔ اللہ تعالیٰ تہاکوں سکھا رکھے، تہاݙی صحت سلامت رہے، تہاݙی جوانیاں سلامت رہن، تہاݙے ہتھ سلامت رہن، جنہاں نال تساں اپݨے فن دے جوہر ݙکھیندو، اپݨی محنت مزدوری کریندو، انہاں اپݨے ہتھاں دی کمائی دے نال اپݨے ٻچے کوں حلال رزق کما تے کھویندو۔ سیاسی حالات جیڑھے ہن، او تاں پاکستان دے کݙاہیں وی ٹھیک نہیں تھئے، کݙاہیں وی۔ اور اے وی حقیقت ہے، پاکستان دے معاشی حالات کہیں دور وچ بہتر تھئن، پاکستان دے معاشی حالات کہیں دور وچ بہتر تھئن، لیکن ول جیڑھا ہک سیاسی بحران ہوندے نا، اے ڄاݨ ٻجھ کے پاکستان کوں معاشی بحران دی طرف دھکیل ݙیندن۔ ساݙی جیڑھی اسٹیبلشمنٹ ہے، او دھکیل ݙیندی ہے۔ جیڑھے اپݨا سیاستدان ہن، جیڑھا ہک حکمران طبقہ ہے، او ڄاݨ ٻجھ کے بحران پیدا کریندے کہ عوام کوں روٹی دی پئے ونڄے، عوام کوں اٹے دی پئے ونڄے، عوام کوں دوائیں دی پئے ونڄے، عوام کوں داݨے دی پئے ونڄے۔ ڄاݨ ٻجھ کے بحران کر ݙتا ونڄے۔ ورنہ پاکستان ہک ایسا ملک ہے کہ جیڑھا تمام معدنیات دے وچ اور تمام پیداوار دے وچ خود کفیل ہے۔ گندم اتھائیں، کپاہ اتھائیں، جوار اتھائیں، مکائی اتھائیں، ٻاجھری اتھائیں، چݨا اتھائیں، کیڑھی فصل ہے جیڑھی اتھاں کائنی؟ سرم اتھائیں، اسوں اتھائیں، ہر فصل ہے پاکستان دے وچ۔ ہاں، میں ڳالھ کریندا پیا ہم جو پاکستان دے وچ اللہ تعالیٰ نے ہر طرح دے وسائل پیدا کیتے ہن، ہر طرح دے وسائل ݙتے ہن۔ او پیداواری ہن، معدنی ہن۔ اوندے بعد باغات کوں ݙیکھ گھنو، کیڑھی چیز پاکستان نہیں تھیندی؟ کیلے دی بہتات، امب دی بہتات، کنو دی بہتات، اچھا، انگور اتھائیں، انار اتھائیں، اخروٹ اتھائیں، خوبانی اتھائیں، ہر فصل ہے، ہر پیداوار ہے، ہر پھل ہے۔ اوندے بعد معدنیات بے انتہا، لیکن ول وی پاکستان دے وچ جیڑھا نا معاشی بحران ہے، معاشی بحران نہیں۔ ہݨ کݨک جیڑھی نا روس کنے منگوائی نہیں جائے، بھئی سیلاب تباہ تھی ڳئی ہے۔ سیلاب تباہ کیویں تھیندی ہے؟ اے کرپشن کریندن لوگ۔ جیڑھا فوڈ ڈپارٹمنٹ ہے، او کرپشن وچ ملوث ہوندا ہے۔ او کیویں ملوث ہوندا ہے؟ ہک ٻوری خراب تھئی، 10 ٻوریاں ݙکار ݙے چھوڑیا۔ 1000 ٹن خراب تھیا تو اتھاں 2 لکھ ٹن لکھوا ݙتا خراب تھی ڳئے۔ اچھا، ول اوکوں پراپرلی محفوظ وی کائنی کیتا ویندا، یعنی واٹر ڈیمیج توں بچایا ونڄے، بارش توں بچایا ونڄے۔ سیلاب دے وچ، بارش دے وچ کݨک خراب تھئی ہے فوڈ دے اتے، مختلف جیڑھے فوڈ سن انہاں دے اتے خرابی تھئی ہے جو اوکوں پراپر کور کائنی کیتا، اوکوں بچایا کائنی پاݨی کنے، بارش کنے۔ او ضرور ولا جیلے نمی تھئی ہے نا، نمی لڳی ہے جیلے داݨے کوں داݨا تھو مار ہے، داݨا ڄا ہے۔ کݨک خراب تھئی ہے لیکن اتنا خراب نہیں تھئی۔ اچھا چلو، ایں سال کݨک خراب تھئی ہے، ہر سال کݨک the rate چڑھدا ویندے، اٹا نہیں ملدا، کݨک نہیں ملدی۔ اوندے بعد ٻیاں چیزاں، کݙاہیں کھنڈ دا بحران، کݙاہیں پٹرول دا بحران، ڄاݨ ٻجھ کے بحران کیتی رہ ویندن، تاکہ غریب جیڑھا نا ٹکر دے پچھوں بھڑدا رہے، مردا رہے، رلدا رہے تے اساں جیڑھا نا حکومت کیتی رہوں۔ تے باقی اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، جیڑھے لوگ تساں پاکستان توں ٻاہر ونڄ کے مزدوریاں کریندو، تے تساں یقیناً قابل فخر ہیوے، اساں تہاݙے تے فخر کر سڳدے ہیں۔ تے جیڑھے وی دوست ہن، جتھاں وی حق حلال دی مزدوری کریندن، توڑے پاکستان دے وچ وی ہن، ریڑھی والا، ٹھیلے والا، میں خود ہک مزدور ہاں، میری کوئی گورنمنٹ جاب کائنی، کوئی پرائیویٹ جاب میں نہیں کریندا۔ دی وجہ ہے کہ پرائیویٹ جاب دے وچ نہ ہی کوئی مالی کوئی بینیفٹ ہے، تے نہ ہی میرے خیال دے وچ بندے کوں کوئی سوشل بینیفٹ ہے۔ پرائیویٹ جاب جیڑھی ہے نا، ہاں ٹھیک ہے، کوئی اچھی انکم ہووے، اچھی ویلیوایبل جاب ہووے تاں ول ٹھیک ہے، ورنہ عذاب ہے پرائیویٹ جاب۔ تے باقی میرا دل آہدا پیا کہ تہاݙے نال اڄ سویر دا سلام کروں۔ تے سردی ہے، سردی بے انتہا ہے اڄ کل۔ کل نہ، پرسوں ترسوں ݙو ݙہاڑے پالا ڄا ڳئے، اتنا ڄا ڳئے، اتنا ڄا ڳئے کہ اے شبنم کائنا ہئی، پݨیال کائنا ہئی۔ اے جیویں سکی رڑاٹھ کاٹھی یا تیلی ہوندی ہے، اے سارم تے اے کݨک ایویں تھئے کھڑیاں، ایویں پاݨی ڄایا پیا ہا۔ تھوڑا ٻہوں پاݨی برتن دے وچ، اگر ساہݨ دے وچ مثال لاتھا نا کہیں برتن دے وچ، او وی سویرے برف بݨیا پیا ہا۔ اتنا ٹھڈ ہئی۔ لیکن ݙوجھی رات ہے، سردی ہے گھٹ ہے، لیکن ولا وی میکوں رات جیڑھے نا بڑی سردی لڳ ڳئی ہے۔ میکوں رات ٹھڈ لڳ پئی ہے، طبیعت میری خراب تھی پئی ہے۔ ٹھڈ ایں لڳی ہے جو اتھاں موبائل دا نیٹ ورک کائنی ہوندا کمرے چ۔ میں تھوڑا ٹائم ٻاہر کھڑیا، تقریباً ادھا گھنٹہ ایویں رات دا۔ او موبائل نیٹ شیٹ چلائی رہ ڳیا تے ویڈیوز دوستیں دے ݙیہدا رہ ڳیا۔ میکوں پتہ نہیں لڳا، ݙیہدا رہ ڳیا، ݙیہدا رہ ڳیا، او ٹھڈ لڳ ڳئی میکوں۔ اندر ڳیا پچھے توں، ایویں سمجھو کہ ہک سوڑ پاتی ہم، ٻی سوڑ پاتی ہم، ٹھڈ نہ لہے۔ خیر، پچھے ایویں کمبدیاں کمبدیاں سوڑ اچ گرم تھی ڳیا۔ ݙو سوڑیں پاتی ہم، نندر آ ڳئی ہے۔ میں اڄ لیٹ اٹھیاں۔ میں آکھیا میں دوستیں کوں سویر دا سلام کراں، دوستیں کوں سویر دا منظر ݙکھالاں، اے ݙساواں کہ سردی کتنا ہے۔ تے ہیں سانگے دل آہدا پیا کہ ولاگ بݨا گھناں۔ باقی سردی ہے، ݙیکھو میں اے رات ٹھڈ لڳ پئی ہے، ٹوپی پاتی کھڑاں تے چادر وی ویڑھی کھڑاں تے اے کوٹ وی ہے، اے ݙیہدے پیو، ٹھڈ میکوں ڳلیندی ہے وے۔ گرمی اچ میکوں ٹینشن ہی نہیں تھیندی، گرمی اچ میکوں پتہ نہیں لڳدا کیونکہ میں گرا پتلا بندہ ہی نہیں۔ سردی ہے جنا میکوں ڳلیندی ہے، گرمی دے وچ میکوں ٹینشن نہیں تھیندی۔ تے باقی دل آہدا پیا کہ تہاݙے نال دعا سلام کر گھنوں۔ اگر اے ویڈیو یوٹیوب تے ݙیہدے پیو تو سبسکرائب کر گھنسو چینل کوں، اگر فیس بک پیج تے ݙیہدے پیو تو پیج کوں فالو کر گھنسو۔ اور ٻی گزارش ہے، ہر ویڈیو دے وچ اپݨے کمنٹ کیتے کرو مہربانی کر کے۔ ہک تاں اپݨے کمنٹ، اور ݙوجھی گزارش اے ہے کہ ویڈیو کوں لائک اور شیئر ضرور کیتا کرو۔ جتنا تھی سڳے ویڈیو کوں شیئر کر ݙتا کرو، کہیں گروپ دے وچ یا اپݨی ٹائم لائن دے اتے۔ شیئر کرݨ اچ اور لائک کرݨ اچ تہاݙا کجھ نہیں لڳدا، لیکن ساکوں حوصلہ مل ویسی۔ ساکوں پتہ لڳ ویندے کہ دوست کتنی محبت کریندے پئن۔ ول اساں ہک نویں جذبے دے نال ہک نویں ویڈیو، ہک نواں ولاگ گھن کے تہاݙی خدمت اچ حاضر تھیندے ہیں اور تھیسوں انشاءاللہ۔ ولاگ ٹائپ ویڈیوز گھن کے حاضر تھیندے رہ ویسوں، نویں نویں ویڈیو، چنڳی چنڳی ویڈیو انشاءاللہ عنقریب۔ تے فی الحال سردی ہے، نکلݨ کائنی ݙیندی۔ ݙو ترائے دفعہ میں پروگرام بݨائے ٻاہر نکلݨ دا دوستیں دے نال، کہ ٻاہر ڄلوں، کوئی نویں علاقے اچ ٹروں پھروں، ویڈیو بݨاؤں، دوستاں کوں ݙکھاؤں نواں علاقہ، نویں لوگ۔ لیکن سردی ہے جیڑھی، اے بالکل کݙاہیں نہیں نکلݨ ݙیندی۔ 11 وڄے تک جان کنے سی نہیں لہندا۔ اوندے بعد جلے دھندے ہیں تاں ول پچھے پالا کجھ مٹھا تھیندے۔ ول سردی دے ݙینہہ ہن، او ہک کم دی تیاری کریندے ہوئے ݙینہہ ختم تھیا ویندے۔ ول انہیں ݙیہاڑیں اچ میں آکھیا سفر ہی نہیں تھیندا، تے تھوڑا جیہا موسم ٹھیک تھیا وے، ول پچھے ٹردے پھردے ہیں انشاءاللہ۔ پہاڑ والے پاسے ویندے ہیں، دریا والے پاسے ویندے ہیں، اے ساریاں ݙوہیں پٹیاں جیڑھے نا ایکسپلور کریندے ہیں، دوستاں کوں ملدے ہیں۔ باقی اللہ تعالیٰ کوں سلامت رکھے۔ ویڈیو لمبا تھی چکے، فی الحال اجازت، اللہ حافظ۔